یاخشی اولاق. بیز هامینین ایشلرینه یئتیشیریک، چوخلارینین اؤزونه ده ائجیشیریک. دئمیریک کی، اؤزوموز ده آداملاریق، یئییب ایچیب ایش گؤرنوخ، یاتانلاریق. یاخشیدیر کی، اؤزوموزو آراشدیراق، سونرا دوروب آیریلاری دانیشدیراق. بللی‌دیر کی، بیزیم ده وار پیس یاخشیمیز، دیریلیکده آلچاق اوجا ایش آغریمیز. گرک گؤرک، ایشیمیزه یاراشیریق، ائل ایشینی دوغرودان دا باشاریریق. امکداشلار ساغ قالیر الیمیزدن، ائلله اوبا قازانیر ایشیمیزدن. یا ییخیریق، کیم چیخیر اؤنوموزه، گؤتوروروک ائل وارینی اؤزوموزه. آنا، آتا، باجی، قارداش تانیییریق، یا چتینده یالان یئره آغلاییریق. هامی اؤزو اؤز حالینی یاخشی بیلر، هره اؤزو پیسلیگینی یاخشی سیلر. یاخشیدیر کی، یاخشی اولاق ایلک اؤزوموز، پیس گؤرنده دئیه بیلک دیک سؤزوموز. دادلیدیرسا اگر پیسلیک، ضررلی‌دیر، یاخشیلیغا پیسی سیلمک گرکلی‌دیر. پیسلیک گئتسه انسان اولار دوز فرشته، بئله‌لیکله دونیا دؤنر دوز بهشته. اولار بو ایش اگر هامی یاخشی اولا، یاخشیلیغی قوروماغا باغلی اولا. او گون داها یاشاییشدان یورغون اولماز، پیس الیندن گولر اوزلر سولغون اولماز.